دا په یوس بلال ناست گاڑی تا دا من گنگوڑیر دی دوڑا ملگری اکسلوز ها گیر را کم که خیر لچ سی نیست اور کدریم گیرو لگ بخبل سائیڈ زہا دا طرف ستا دی دا نیم صحیح ہے نہ بدا روڈ پا مز دی نہ بہو پورے دی سائیڈ زہا اور کہا دا سی خلق تو آڑا دا انتا بے خوا ٹھیک تھا بتا تو سب مسئلہ نہیں ہو رہی ہاں من کڑے گیر لیور دا پاس لاس ساتا موٹی واتا مان دا تالک پر خبر سائیڈ زدا تو اس پر پردی سائیڈ روان دی ٹک شو لار دا سیده چی دا زگار دا چی با دی بانی تانا روب خاتم شی زا کلا بدل کدرے مولا کا بدل بدل کا لکس لو شدی خو شداسی شداسی شخیر اگه اشارہ ہو لگو مطلب دا چیز دا سیزم کن ٹھیک تا دانے چی اگه تالا مخی تراتو گری خوا ٹھیک شوا بالکل خوب وصلہ